جان شمو جور، بخیر خیریتی؟ یک دوست از مو، بلکه کلاس فیلون از ما کس، آقای اسماعیل مو همین سر خورده. باز اسماعیل کسا یک از کلاس فیلون از مو، یکی دیگه ماشاءالله ریش میش را بیخی سفید کده، نه که آدم یک کلاس خوانده، ما خبر نیم که ریش چر سفید کده. او زمان دیگه مو مطلب یک جایی میخوانده نه. زمانی گفتیش که چیزا چند بود؟ 2000، نه، 1900، 94، 95 بود نه؟ نه، از 91 بود. 1971 خوانده نه؟ نه، 90، 90، از ششم 90 میخواندی. نه، بالکل. باز تا چیزا را، تا دهم یک جای خواندی. بالکل. دیگه آقای اسماعیل کسا بسیار خوش شدم. شمو را می سر خوردی نه؟ مو کسا هم دا کسا ای د خیال محمود سر خورده. خیر، تو را مو بی اینجا افتتاحه. باز اگر پیزا اگر خوردنی بودی، البته تا حال افطار نشده، بعد از افطار بیا کسا تو. اسماعیل دیگه خوش شدم. کدام پیغام اگر داره؟ اکو پیغام داره؟ برای روزه، برای عید. ها، مردم پیزا کی بای بخوره؟ برای روزه، برای عید. پیغام از ما میه دیگه، مقصد خدا تمام را خوشی بده، همی ماه مبارک رمضان دیگه، خدا دیگه گناه مو را دیگه توفیق شی بده که همزی مبارک توفیق. اینجا یک چیز نیه دیگه. هم پیش بری بس دیگه. آصف کجا رہی؟ وره بی طرف علمدار روڈ یاره. اگو سودا فروخت بیختی. خو آصف جان، کسا ټیم افطار شده؟ این ټیم افطار دیگه، افطار مینالی اگو زیاد 40 منٹ بنده باشه بخیال. ها. آدم تجربه چه سلام علیکم نه. ها؟ نه، ما آدم قرضه چه سلام علیکم نه. نه خواهی پیسه خو. پیسه نه خواهی، سلام علیکم. آدم قرضدار چر سلام آدم علیک نمنه. کدام پیسه یار؟ یعنی علمدار روڈ دیگه. خب. کجا رہی ہے؟ یعنی افطار دیگه، علمدار روڈ ہے نا. کباب جور مکنه و مردم خریداری مونه. کباب، جو کچھ کباب پخته شده رہی ہے. وقتی افطار است، مردم ڈبل ڈبل طرف خانه کو، توری ټیم افطار شده، توری آ کس طرف خانه رہی ہے. یعنی گاڑیا والا، یعنی موترسایکل والا تمام خانه خیلی؟ اینا تمام خانه رہی ہے. اونو خاطر کوری خو دیگه، لکه کوری همین پور کنی. ټیم شده. نیم گھنٹه منده دیگه د افطار. یعنی ټیم افطار کس یعنی ڈبل ڈبل هسته دیگه. بوری، آن بوری جهنم را پر کنی. یعنی تو پیش ما، تندور توخ چی رش هسته، پیش تندور، پیش هر جایی که خوراکه اونجی آدما رش دیگه. کجا؟ پیش هر جایی که خوراکه رشه، چی میوه والا یا چی تندور والا یا هر جایی که توخ رشه دیگه. و ډبل ډبل طرف خانه بوریم جهنم را پر کنی دیگه، هیچ مسئله نیه. حالانکه وقت است، مگر ډبل ډبل اصلا زیاد است. اینه بینگرین دیگه شما، یعنی علمدار روڈ دیگه. پیش از افطار گفتی زیاد رش میشه؟ ها؟ علمدار روڈ پیش از افطار گفتی زیاد رش میشه؟ نه، واپسی باز زیاد هم زیاد رشه. امروز خو خیر اتواره، او قس زیاد رش نیه. دیگه روزا تو بیا اینجا رای پای ملاو نمیشه. اتوار رش کمه گفتین؟ آن، اتوار او قس زیاد رش نیه. دیگه روزا بس تو بیا اینجا بسیار رشه. گفتم دیگه وقت افطار هم است، او نیم گھنٹه منده. دکانا بند شده ره، نه درو، بس خاطر افطاری مردم خانه رهی. دکانا بند شده ره. از افطار بعد بس. جان دیده. بس برید. ای بعد گوش از تو میاد، تو کم سر خیسته دیگه. گیر یک همیشه میچلانی تو. آسته آسته نمیتر چلانده باشه. صحیح. بر بر، صحیح، ریلکس بر. چکنی نمیگیری؟ چکنی نمیگیری؟ نه، گرفتم. بارش، بارش. بارش. امروز کس اتوار، علمدار روڈ نه کی خاص خاموشی نیه، مطلب تو رش است. امروز بس خاطر اتوار خاص رش نیه. و ټیم افطار هم است نه، دکانا بند شده رهی. دکانا تمام بند شده. دکانا تمام بند شده. اتوار هم شروع شده. شاید بارش کنه، توکل به خدا. خداوند عالم یک بارا رحمت کنه که موسم کم خوب شونه. اتوار شروع شده. این تو دکانا تمام بند شده رهی، از خاطر که افطار نزدیک شده. افطار هم اینالی کو شاید 10 منٹ، 15 منٹ منده باشه. دکانا تمام بند شده. اور هم هست؟ اور هم هست، خاکباد هم هست. خاکباد شده، اور هم هست. توکل به خدا شاید بارش کنه. بگیری. نه، نه. اتوار. اتوار رسمیه دیگه. اینالی اگو روز دیگه مایی. اتوار نباشه. اتوار نباشه، ها. یعنی که افطار مایی، باز ناظرین رو نشان میدی که او روز اتوار بود، مو برای شما علمدار روڈ نشان دادی. این روز که است اتوار نیه، همی علمدار روڈ. ایر برای اسکی ریکارد نیه تو. دانه دانه بارش. نه، ایر برای اسکی ریکارد نیه. ریکارد تو مطلب شی برای اسکیه؟ ریکارد مونی که نه، مطلب کسایی که د خانه ششته یا نمینگرنه یا د بار هستن، او آدما که د کویټه نیه، د بار هستن، اونا هم توخ کنه که علمدار روڈ تک مای روزه چطور است. ایر از خاطر از اونا تقریبا مو جور مونی، اونا هم بینگرنه علمدار روڈ را که علمدار روڈ چطور است، مای روزه چطور است، ټیم افطار چطور است. دیگه اینالی کم کم یک یک دانه بارش هم مباره. خدا کنه که بارش تیز شونه. ها، یعنی امروز گفتم اتوار، بس بخیر دیگه روز مایی، بیگاه ټیم افطار مایی یک ویډیو علمدار روڈ را توخ مونی که دیگه روزا چطوره. یعنی امروز اتوار بود، بس رش نیه دیگه. امو برادرا که د بار است، از کویټه، از پاکستان بار است، برای از اونا خصوصا ای پروگرام کو جور مونی، اونا توخ کنه که علمدار روڈ چطور است د مای روزه. حال تو خانه خو ره؟ حالی گل دیگه خانه. بس بخیر از افطار بعد اگر شاوا عید اگر گرفتی، بس شاوا عید هم مایی میگیری، یک جور مونی یک برنامه. اینال توخ، یعنی رش است. بور، بور، بور. چیز رشه، راه بند نشه، مو رشه. آره. سیدھا بور گلی خو، سیدھا بور گلی خو. افطاری ډبل ډبل ہے۔ او دوستا خوبین؟ د خیال افطار مونی نه؟ آذان ندیده شمو افطار شروع دین؟ نان چاشت، نان چاشت. د مای روزه چاشت نان مخورین شما؟ تو که د ټیم افطار دره ویډیو نزی، معلوم میده که تو روزه نه. نه، ما چیزا رفتدم. نفهمیده شد. افتتاح رفتدم. افتتاح رفتدم، ما خرما افتتاح کدم. آقای سجاد، افطار مونین؟ آره. نوش جان شم. چیز پخته کدین؟ نان. نانی چیه؟ کباب و چاول. هیچی چور پیش آورده ده اینجا. د ویډیو معلوم میشه دیگه، اون نیاز نیه سوال. مگو مو ره نک ده، مو گفت بال کو آتیش در میدی.